قويتا مسوى تحس كل سبك خبرا جميرو هاليلويا ريبا جيلا رباسي لوم إحواتي وو هاليلويا كبتي هاليلويا مفلترا تمت كيلو نحنها عملتنا يلو لوم إحواتي نملت قلو بمسقاني لوم نملت قلو بعملخي لوم نملت قلو بإلتاي إحواتي تمسكن مفلترا تمتك نحنها عملتنا يلو ريبا جيلا ربا زيلا ربا جيلا ربا لا ربا جيلا ربا زيلا ربا سي قويتا هاليلويا دمن سقان حسابات تقبل بلالخو دمن سقان حسابات تقبل بلالخو مسقان أبحواتي يملا بلالخو إلتا يملا بلالخو وخعتا يملا بلالخو دمن سقان كن هاليلويا تقبل بلالخو قويتا هاليلويا يس هاليلويا مفلترا تبت كيلو هاليلويا نحنها عملتنا يلو لو محواتي مملات كخونناي بحدا منفس كوينا نتصلي لومي مملات كخونناي حواتي لومي مسقار كخونناي لومي متعس كخونناي هاليلويا يس تيلو عبقالو سن thank you Jesus هاليلويا واو تمسكن قويتا تيلو ولو بقالو حواتي تمسكن واو تتحسي كأكت ميام متحسيلو هاليلويا لومي حواتي متحس كخونناي لومي مسقار كخونناي لومي هاليلويا يس ياريكو زبلة يس هاليلويا بمسقانا خفرسي حواتي هاليلويا ناتسألنا قويتا تمسكن بلو بحدا منفس كويتا حواتي هاليلويا مسقانا اكزابير ابقرو رومي سلزبلنا حواتي كاب كتزعفو سيف كايبله له هاليلويا سيف حواتي قليل ايكونن سيف بزح نغري زقرارصو هاليلويا نتي خبدنا صور نتي يس طبقنا حطيات بمسكانا غويتا بقى اصبين نبلو بمسكانا قدسن نبلو هاليلويا بمسكانا وريبا جيلا ربا زيلا ربا جيلا ربا سي هاليلويا هاليلويا غويتا تمسكن ابا تمسكن يسوس سخا مسانا سلخا تمسكن واو هاليلويا كبرها مسانا سلو تمسكن هلونها اما كلنا سلو تمسكن او ثانك يو جيسس ثانك يو ابا ثانك يو منفس قدوس تحاوي ورتقا مسوي يندد ايطفايلنا هاليلويا كابزلنا حواتي تسينا قويتا تمسكن كنو لينا هاليلويا يس فتحوا زمصنا قويتا هاليلويا نسبيني حواتي نتاعدكي فتحكم امصليلو قويتا هاليلويا شعوب فتحوا مسمصو ززارب سبعين مرن حواتي هاليلويا تنقسنا ينقسا زخونه قويتا اتي حيال عملاح اتبورتا عملاح اتلوه عملاح اتفكر عملاح اتتحوت عملاح هاليلويا ريبا بابا باسي سي واو هاليلويا نتاعدكي توطح وحواتي مستوطحس كل سب زلوا يس كنصف جميرو زلوا كل كهب جميرو هاليلويا قويتا بقى زلني مسغانا ينور حواتي نهمو حواتي مانم نجر يبلنا مسواتي يبلنا مسغانا يجي بقى وسدو خنولينا هاليلويا ريبا جيلا ربا زيلا ربا جيلا ربا سي لا ربا بابا جيلا ربا زيلا ربا جيلا ربو لا ربا جيلا راسي هاليلويا يس منفس قدوس هاليلويا ريبا جيلا ربا زيلا ربا سي هاليلويا منفس قدوس مسجد هاليلويا واو ريبا جيلا حواتي نقويتا خنا مسكونينا بحد خوينا مسكانا يباهي لك تقبل خنا ملينا حواتي عملو خوي باهي لك تقبل إلتا باهي لك واو هاليلويا نسو مسكانا زقبو عملاخ سلزون حواتي مسكانا زقبو عملاخي إلتا زقبو عملاخي هاليلويا عملاخ الله عبزفانكا نسخا الله عبزفانكا ملينا حواتي خويتا تزلوخي زلوخ زبالنا حواتي
እነሆ ንኹሉ የሕድስ ኣለኹ ኢልና ምሕዳስ ዝመጽእ ኣሕዋተይ ብምስጋናይ ሃሌሉያ ሪባ ዢላ ራባ ዚላ ራባሰይ ምሕዳስ ዝመጽእ ኣሕዋተይ ብምስጋናይ ሃሌሉያ የስ ሪባ ዢላ ራባሰይ ኣሕዋተይ ንሕና ካብ ኩሉ ንብርትዕ ኢና ንሕና ካብ ኩሉ ንሕይል ኢና እቲ ናይ ንጉሳት ወው ሃሌሉያ ንጉስ ኣምላኽ እቲ ኤልሻዳይ ምሳና ይደሎ ኣሕዋተይ ኣምላኽ ምሳና ኣሎ ያህዌ ምሳና ኣሎ እቲ ኩሉ ዝኽእል ኩሉ ዝምርምር ሃሌሉያ መዓሞ ዝምርምር ኢሎ መንፈስ ኣምላኽ ኣሕዋተይ መዓሞ ዝምርምር ምሳና ይደሎ ሃሌሉያ ወው ሪባ ዢላ ራባሰይ ሃሌሉያ ሰይ ክበር ኢየሱስ ሃሌሉያ ሪባ ዢላ ራባሰይ ኣሕዋተይ ጎይታ ኣብ ማእከልና እንዲደሎ እዚ ግዜ ንጥቀመሉ ሃሌሉያ ካብ ሓሳባት ወፂና ካብ ነገራት ወፂና ሃሌሉያ ምስጋና ዝግበአካ ጎይታ ይንበሎ ሃሌሉያ ምስጋና እግዚኣብሔር ኣብ ጎረሮኦም ኢልዎ ካብ ክልተ ዝኣፉ ሴፍ ይበልሕ ኢልዎ ኣሕዋተይ ሪባ ዢላ ራባሰይ ምስጋና እንተመፅእ ኣሕዋተይ ኩሉ ነገር ሃደሽደሽ ዝብል ኩሉ ዝኸብደካ ጾር ዝነበረ ሃሌሉያ እዚ ኩነታት ከመይ ክሰጉረ ትብሎ ኣብ ምስጋና ምስ መጽኻ ኣሕዋተይ ሃሌሉያ ቴንክ ዩ ጂዘስ ኩሉ ነገር ማእሰርቲ ዘበለ ዝፍታሕ ኣብ ምስጋና እዩ ከምቲ ሃና ዝበለቶ ዋው ሃሌሉያ ልበይ ብእግዚአብሔር ሕጎሳለ ኢላቶ ወ በአምላኽ ምድሓነይ እልል ክብለ ሃሌሉያ ሃሌሉያ ሪባ ዢላ ራባሰይ እዚኣ ብሓደ ኮይና ክንዝምረና ኣሕዋተይ በኣፍና ነውፃየ ምስጋና እግዚኣብሔር ኣብ ጎረሮኦም ኢሉ ሃሌሉያ የስ ኩሉ ግዜ ሰይጣን ኣብ ጎረሮኻ ሕዘካ ይደሊ ኣብ ኣፍካ ኣብ ከና ኖ ስቕበል ለካ ኖ ኣነ ስቕ ይብልኒ ከምታ ተፈትሕት ብተይ ሃሌሉያ ንጎይታ ክዝምረሉ ይኽንሉ ኢና ንጎይታ ከምልኸ ይኽንብል ኢና ኣሕዋተይ ሃሌሉያ ዋው ቴንክ ዩ ጂዘስ ኣምልኻሉ ኣብ ዝፋኑ ግርማ ክብሪ ተኸሊሉ ኢየሱስ ኣሎ ኣብ ዝፋኑ ግርማ ክብሪ ሃሌሉያ ብቀደሙ ንስሓያል ፍጥረት ኩሉ ኢየሱስ ይብል ንዘምር ኣሕዋተይ ንዘምር ዓዊና ንስሓያል ሰይ ሃሌሉያ ኢየሱስ ኣሎ ብዝፋኑ ኣየ ኣምላኽ ኣሎ ሃሌሉያ ኣምላኽ ኣሎ ሰይ በኣፍና ነውፃይ ኣሕዋተይ ኢየሱስ ኣብ ዙፋን ኣሎ ጎይታ ምሳና ኣሎ ኣባ ምሳና ኣሎ መንፈስ ቅዱስ ምሳና ኣሎ ኢየሱስ ምሳና ኣሎ ሃሌሉያ እቲ ንፈትዎ ኢየሱስ ኣብ ማእከልና ኣሎ ዋው ሃሌሉያ ግርማ ክብሪ ተኸቢቡ ሰይ ሃሌሉያ ተቐደሙ
በሊስና ከብሩ ወይና ዘለለ በሊስና ከብሩ ዛሬ ወይና
ተምልኾ ከለኹም ንጎይታ ጎይታ ብዘለዎ ኮይኑ ክሰርሓልኩም እዩ እቲ ገዲፍኩም ዝመጻኹም ጎይታ ሰሪሕዎ ክጸንሐኩም እዩ ንስኹም ጥራይ ንጎድለኹም ኣይትረኣዩ ንስኹም ጥራይ በቃ ተፈቲሕኩም ኣምልኹ ሃሌሉያ ሃሌሉያ ጎይታ ይሓልየልኩም እዩ ጎይታ ኣብ ህይወትኩም ይሓሊ እዩ ጎይታ ኣብ ናብራኹም ይሓሊ እዩ يحللكم أيرسعكم نيو يحللكم هاليلويا
ኢየሱስ ጎይታይ ቃል አምላክ ከመይብለና አሜን አሰሩ እዚህ ፋሚሊ ላይ ለማለት አሳባት ተመራት ለናዩ አራፍ ተጽሐደ መስጠት አመና አመና ኢየሱስ ሰሃቢ አለማይ ሸዓት ወቅቲ ተሐዘይ አማከ ተቆም ተከንዲል ኢየሱስ ጎይታይ አስይን አለ ያምናስ ስለዚህ መጋረጥ ተላለ ኢየሱስ ወዳላ ኢየሱስ አማከል ተንቆም ተጠኔል አማከል ማህበሩ ይማለስ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ኣብ ሓድሽ ኪዳን ቀደም መስዋዕት ዝገብሩ እንታይ እዮም ዝገብሩ ነይሮም ብዙሕ ዓይነት መስዋዕት ነይሩ ግዜ ናይ ስብከት ኣይኮነን ግዜ መዝሙር እዩ ግን ኣብ ቤት መቅደስ ዝወዱ ነይሮም ጎይታ ግን ሕጂ ንዓኻ ቤት መቅደስ ገይርካ ንዓኻ ቤት መቅደስ ገይርካ ሃሌሉያ ኣብ ኣምላኽ ቅቡል ዝኾነ መንፈሳዊ መስዋዕት ብዙሓት እዮም ኣብ ምድሪ ፍቕሪ የሎና ዝብሉ ንዘፍቅሮ ዘፍቅር መዓዝ ተሰሚዑ መዓዝ ግን ከም ኮይኑ ጎይታ የፍቅርኻ ካብ ሰብ ኩሉ ፍልጠት ጎይታ የትኣስከ ብዙሓት እዮም ኣብ ምድሪ ፍቕሪ የሎና ዝብሉ ንዘፍቅሮ ዘፍቅር መዓዝ ተሰሚዑ መዓዝ ግን ከም ኮይኑ ጎይታ የፍቅርኻ ካብ ሰብ ኩሉ ይፍለጥ ኢየሱስ ዘይትናት እንታይ ሞየ ክዛረብ ብዛዕባ እቲ ፍቕርኻ ጠቢኤ እኳ ትበልየኒ መኺርካ ዝበርሰኒ ኩሉ ግዜ ዘይልወጥ ፍቕሪ ኢየሱስ ጎይታ ደስ አይልወጥም ከመስግንካ የዘላለም ከመስግንካ የዘላለም ከማኻስ ሓደ የለም ከማኻስ ሓደ የለም እግዚአብሔር ገላበይኻ ናይ ዘለዓለም ኣድራሻ ኢኻ ኣብ ኩሎም ኮይንካኒ ኣመስግነካ ኩሉ ዝተረፈ ዘመነይ እግዝእካ ኣሄ ገላበይኻ ንስኻስ ገላበይኻ ኣቤት ገላበይኻ ኣቦናተይ ገላበይ ከመስግነካ የዘላለም ከመስግነካ የዘላለም ከማኻስ ሓደ እኳ የለም ከማኻስ ሓደ ክጽምተኒ ብርሃነየካ ሞቱን ካብ ጎነይ ከይተበለኻ ሓቢብካኒ ከይተሓለልካ ሓቢብካኒ ከመስግነካ የዘላለም ከመስግነካ የዘላለም
ለዘላለም እምነት ይሆነና ሃሌሉያ ስለወሩ የተነገረ አሁን ደውዬ ማርከነት ማል ተሐሰብኩ ይላስመረና دويلة مال كلمة مال انت حسبكو انت حسبكو زي ولك والكل زي العالمات ستبع عسو ستبع عسو عزقيلة عمت علي سقالوا زي العالمي بطلقك ونبي بيوين عمي عزقيلة عمت علي سقالوا زي العالمي سقالوا على ونبي بيوين عمي بطلقك ونبي بيوين عمي سقالوا على ونبي كسنوك زحلك ودق تنسى زي تفايني زي تفايني عزيو عميرو أسماتيوني كورو يقرمني يسوس يقرمني كوكريون أتسمم كتاكم أتسكم حيالي سنكوكولتان سكينة سلاسل بلد عمي أي حدا قنب بيني شوف هذا سلمتني يفوق من ياسني شوف هذا سلمتني يفوق من ياسني سلاسل بلد عمي أي حدا قنب بيني شوف هذا سلمتني يفوق من ياسني شوفها تسمتني شوفها تسمتني قبل كذا نزار قبل كذا نزار صباحي تزرعني مساء تزرعني صباحي زبزعني يمسك زاوية صباح زيز العالم يمسك زاوية صباح زيز العالم يمسك زاوية هاليلويا هاليلويا إلى اللو إزسك حلا فيهم بك عزبك بك عزبك سمع تصيرني لغة نارم عزل سواك يسوسي عزل سواك مليون عتزممه كلكم عتسكمه حيالي زمكنتها سكينة كلاتي سلاسل بلد عمي عليك النبي شوفك عتسمتني يذوب بنياتني شوفك عتسمتني يذوب بنياتني شوفك عتسمتني يذوب بنياتني شوفك عتسمتني يذوب بنياتني هاليلويا يا
የማትቀየር ያደረክልኝ የማረሳ ለእኔ ብለህ ነው ሞቴን የሞትከው ለሕይወቴ ቤዛ ባንተ ኑሮ ጠፍቼ ነበረ ያንን ኑሮ አኼ ያንን ለዚህ ነው ሁሌ የምዘምር እንዳንተ ከምንም በላይ ልዩ ሁሌ ከኔ ጋር ያለ ሁሌ ከኔ ጋር ያለ ካንተ ጋር ሆኖ ማነው የከሰረ አንተ ተጠግተው ማን አፈረ የቀረቡት ሁሉ መልካም የሚያደርግ እስክይል ኢየሱስ ማነው ደግ ልክ እንደ ጌታዬ ሕይወቱ የሰጠኝ ወድሃለው ብሎ ልጁ ያደረገኝ ማነው ደግ ልክ እንደ ባብዬ ሕይወቱ የሰጠኝ ማነው ደግ ወድሃለው ብሎ ማነው ደግ ልጁ ያደረገኝ ማነው ደግ ወደ አምላክ የናህነም ለሆይና አምላክ በይኑ ክነግስ ኣለዎ አምላክ ኣብዚ ጉባኤ ክኸብር ኣለዎ ኢየሱስ ጎይታ እዩ ናይቲ ቤት ጾርሲ ኢየሱስ ጎይታ እዩ ንጎይታ ኣብ ጸሎትና ይሄድና ኢና የሱስ ወደ አምላክ ሕጂ ኣምልኹ ጥራይ እንዳ ኣምላኽና ዝዕየ ነገር ኣሎ ሓደ እዋን ከምኡ ኢሉ በቃ በዓል በገና ፀውዕለ ግድን ማይክ መጽእ ማለት ኢየሱስ ወደ አምላክ እዩ እንዳ ኣምልኹ ከለዉ እቲ ማእሰር ተፈታትዩ ኢየሱስ ወደ አምላክ Hey.
ترمعبل وينا كرسنا كرسنا بعديو زغالر باروغن وقعيو تزفر بسي حكي يا بسي بطول عوضيها سي حكي نسمعنا بالنصر بسي حكي
ዲያብሎስ ከመየሩ ገብረለይ ኢየሱስ ሆይ ጥለ ንፍሕዶ ከመየሩ ገብረለይ ኢየሱስ ሆይ ካድ ክብድሎ ከመየሩ ገብረለይ ኢየሱስ ሆይ ደር ኣብ ጊዜ ፀበባ ዘናገፋ ነፍሰይ ርያቶ ዓይነይ ክወፅእ ቅድመይ ኣይሰብ ነገር ሰብ ምዃኑ ኣይተርፎኒ ኢየሱስ ግና ከምኡ ይኮነን ብባህሪኡ ትተኣምኖ ትተፍቅሮ ተመኒዎ ክጠመካን ክኽሕደካን ብግዚኡ ኢየሱስ ግና ከምኡ ይኮነን ደኺምካዮ ሳይገድፈካ ኢየሱስ ግና ከምኡ ይኮነን እዚ ኮይንካዮስ አይገድፈካ አንተ ትበልጥብኛለህ አንተ ትበልጥብኛል ከሁሉ ነገር ጌታ አንተ ትበልጥብኛለህ ከሁሉ